کریندا پیاں۔ تے بھائی ہونی آہدے پن کہ تساں جیڑھا ورک کیتی پئے وے نا، ولاگ بݨیندے وے، تہاݙا جیڑھا کم ہے او ٻہوں زیادہ سست ہے تے اچھا نہیں چلدا پیا یوٹیوب دے اتے۔ تے میں اپݨا ہک یوٹیوب چینل بݨیندا تے میکوں وی بݨا کے ݙے۔ تے او تے کیا شے ہے او؟ اے کیا نظام بݨائی پئی اوئے؟ ہیلو، السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں مہربان شیخ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مہربان شیخ۔ ویور، welcome back تھی ڳیا جی ہک نویں ولاگ وچ۔ ٹائم تھیندا پئے پورے 8 دا۔ اپݨی گندم دا وزٹ کیتے سے، ماشاءاللہ بھوری بھوری تھی چکی ہے۔ تے جیڑھا داݨا ہے نا، او تھوڑا جیہا کچا ہے، میرے خیال ہے کوئی 6 توں 7 دن باقی ہوسن۔ باقی تساں گندم چیک کرو، ماشاءاللہ ٻہوں زبردست ساری تیار تھی چکی ہے۔ او لین، اے جیڑھی لین ہے ویور، اے ہالی کچی ہے، مطلب کہ ساوی ہے۔ اے ݙیکھو نا، او سامݨے ککر نظر آندے پئے سے، 1، 2، 3، اتنی مطلب کہ ساری ساری ساوی کھڑی ہے، لیکن اے جیڑھی لین ہے، اے بالکل مطلب کہ بھوری تھی چکی ہے۔ چیک کرو، چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تاں جلد ایندی جیڑھی کٹائی ہے نا، او شروع تھی ویسے، انشاءاللہ تعالیٰ پراپر ولاگ بݨیسوں، دوستاں نال شیئر کریسوں۔ باقی ویڈیو شروع تھیوݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب مارو تے ولا شروع کرنے اڄ مزیدار ویڈیو۔ چیک کرو، ساݙے پیاز بالکل تیار تھی چکے ہن۔ انشاءاللہ تعالیٰ ایندی وی مطلب کہ ہݨ جیویں گندم دی کٹائی شروع کریسوں نا، اینکوں وی کڈھیسوں۔ تاں پیاز ساݙے اس وارے نا زیادہ موٹا کائنی، اے چیک کرو نا، بالکل ہلکا ہلکا ہے۔ اے چیک کرو، نظر آندا پیا ہوسی تہاکوں۔ اے جیڑھی وی لین ہے نا، ساری پیاز دی ہے، ٻہوں وݙی لین ہے۔ تاں اینکوں پاݨی ݙتا سے ہݨ 3، 4 دن پہلے، لیکن ہݨ ݙیکھو نا، پاݨی بالکل کائنی کھڑا۔ ہالی وی جگہ جیڑھی ہے، او ساوی ساوی کھڑی ہے، مطلب کہ تاں انشاءاللہ تعالیٰ اینکوں وی کڈھیسوں وصل، اے وی ماحول جیڑھا ہوسے دوستاں نال لازمی میں شیئر کریساں۔ باقی تساں کمنٹ کر کے لازم ݙسو کہ تساں وی وصل وغیرہ بیجیندے وے کیا نہیں، کمنٹ لازم کریسو۔ ویورز، ماشاءاللہ گھر پہنچ ڳئے ہاں تے بھائی ہونی ہک تہاکوں خاص چیز ݙکھاوݨ والے ہن، او کیا خاص چیز ہن، او خود ݙکھیسن۔ ماشاءاللہ کھولو سائیں۔ گیس کرے جو کیا چیز یار ہے؟ ویور آہدے پئے ہوندے کہ تساں ہر ویڈیو نا گھر وچ بݨائی پئے ہوندے، کوئی ٻاہر ہی نکلو مرو، کیا مسئلہ ہے تہاکوں؟ کتھاں بݨاؤں، حالی رمضان ہے، روزے لڳے پئن۔ اچھا، اچھا، چلو، چلو، ٹھیک ہے، کھولو سائیں، کھولو۔ 1، 2، 3۔ کیا شے ہے او؟ اے کیا نظام بݨائی پئی اوئے؟ آکھے نا، صاف پاݨی ہک زندگی ہے، تے لکھیا ہی پیا ہوسے۔ اے پاݨی نال بھریا پئے؟ ہاں۔ اے کیا شے ہے؟ اے ٹینکی، ٹینکی دے وچ پاݨی ہے۔ اے سارا پاݨی ہے۔ اے میکوں لڳدا ہے توں 3 دن دا کٹھے پاݨی کٹھا کیتی کھڑے ایویں؟ کہیں 3 دن دا، 10 دن دا اندازہ پاݨی ہوسے۔ اچھا۔ ارے باپ رے، یہ تو دھوتی کھول رہا ہے۔ اے پاݨی کتھوں بھرا ہے؟ اے اندازہ ہے 50 کے، یا سمجھ کے لیٹر دا ہے۔ 50 لیٹر دا ہوسے، ایویں ہوسے، کلو تے کائنی ہوسے، لیٹر وچ ہوندے نا پاݨی۔ ٹھیک ہے۔ اچھا، اے کتھوں بھر کتھوں آئیں؟ اے ٻاہروں۔ ٻاہروں بھر آئیں؟ ٻاہروں پاݨی ہے۔ اچھا، واہ بھائی واہ۔ پاݨی نکلݨ دی ݙو لڳا پئی۔ اے ویور رکشے تے گھن ویندے بھائی ہونی، اے ڈرم وچ پاݨی بھر کے نا 50 لیٹر دا فل کر کے آ ویندن، تاں اے اتھے ہی کھڑا ہوندے، کیونکہ او رکشہ اساں اندر کھڑیندے، کیونکہ کچن وغیرہ سارا ساݙا ٻاہر تھی چکے۔ تاں یار اے تاں زبردست تھی ڳئے یار، ولا تاں پاݨی صاف ستھرا ہے۔ پاݨی جو آ رہے کوئی ایندے سسٹم اتھوں بݨایا کرے، کیونکہ اے نل ماشاءاللہ یار، نل وی لوا اتھاں۔ ہاں، اے او پاݨی نکلدا پیا، ٹھیک ہے سائیں؟ بند کر، بند کر، بند کر، پاݨی ٻہوں مہنگا یار، پاݨی بڑا قیمتی ہے، ماشاءاللہ یار۔ اے تیکوں ترکیب آئی کیوں ہے؟ کتھوں آئی ہے تیکوں؟ اے ٻاہروں کنٹری نال آئی ہے۔ اچھا، ابو نے تاں کہیں ݙسائی؟ ابو کہندے تے ٻاہروں سسٹم ہے سارا۔ اچھا، واہ بھائی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویور، اے صاف پاݨی واسطے اساں کیتے سے سسٹم، کیونکہ صاف پاݨی اساں پیسوں نا تاں صحت وی اچھی رہ ویسے۔ Welcome back viewers, الحمدللہ جی ٹائم تھیندا پئے پورے 3 دا۔ تے ٻہوں لیٹ مطلب کہ ولاگ سٹارٹ کیتے، پہلے وی میں صبح صبح سٹارٹ کیتا تے مصروف ہم ٻہوں زیادہ، تے اس واسطے میں ہݨ 3 وڄے ولاگ سٹارٹ کیتے۔ تاں ویورز، ہک مشورہ کریساں تہاݙے نال کہ بھائی ہونی نے میکوں ہک صلاح ݙتی ہے کہ میں نا اپݨا یوٹیوب چینل بݨیندا۔ میں نہیں، میرا تاں آلریڈی چینل ہے، یوٹیوب چینل مہربان شیخ، تے میں اوندے اتے ورک we کریندا پیاں۔ تے بھائی ہونی آہدے پن کہ تساں جیڑھا ورک کیتی پئے وے نا، ولاگ بݨیندے وے، تہاݙا جیڑھا کم ہے او ٻہوں زیادہ سست ہے۔ میں نے کچھ پوچھا؟ پوچھا میں نے کچھ؟ تے اچھا نہیں چلدا پیا یوٹیوب دے اتے۔ تے میں اپݨا ہک یوٹیوب چینل بݨیندا تے میکوں وی بݨا کے ݙے تے کریئیٹ کر کے ݙے تے میں اپݨے نا سسٹم چلیندا۔ میں انہاں کوں اے صلاح ݙتی ہے کہ یار توں یوٹیوب چینل بݨیسیں، اوندے اتے کیڑھا کنٹینٹ پیسیں، کوئی فنی کریئیٹر یا کوئی ولاگز، کیونکہ ولاگ تاں آلریڈی میں جیڑھا کجھ وی نواں ہوندے ولاگ میں او اپلوڈ کر ݙیندا، توں کیا اپلوڈ کریسیں؟ تاں او آہدن کہ نہیں توں سست کم کریندا پئیں، تاں میں اپݨا یوٹیوب چینل بݨیندا اپݨے ناں دا تے اپݨا یوٹیوب چینل چلیندا۔ تے اس ڳالھ تے او ٻہوں زیادہ میں وی پریشان ہاں، ٹھیک ہے، کیونکہ ہک گھر اچ پہلے تاں ݙو یوٹیوب چینل نہیں چل سڳدے، کیونکہ اگر ہک یوٹیوب چینل کامیاب ہوئے تاں ݙوجھا وی اوندے کٹھے چلا سڳدے ہیں، مینج کر سڳدے ہیں، ٹھیک ہے، اپلوڈ کر سڳدے ہیں ویڈیو۔ تاں اس واسطے میں اونکوں صلاح ݙتی کہ توں یوٹیوب چینل نہ بݨا، ٹھیک ہے، لیکن انہاں نے میکوں آکھیا کہ توں اپݨے ویورز نال وی اے مشورہ کر کہ میرا مشورہ ٹھیک ہے یا کائنی، کیا عمران کوں یوٹیوب چینل بݨا ݙیوں یا کائنی؟ تساں کمنٹ کر کے لازم ݙساوݨا ہے۔ باقی میں تاں اوکوں اے صلاح ݙتی ہے کہ توں حالی یوٹیوب چینل جیڑھا ہے کریئیٹ نہ کر۔ باقی تساں اس بارے کیا سوچیندے وے، کمنٹ کر کے لازمی ݙسیسو۔